ئەزىز يۇرتداشلار، ئەزىز ۋەتەنداشلار، بىز جەنۋەدىكى بىر قانچە كۈنلۈك پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرۇپ، تۈنۈگۈن مەن جەنۋەدىن ۋىيانناغا كەلگەن. جەنۋەدىكى پائالىيەتلەر دۇنيا قۇرۇلتىيىنىڭ باشقا خادىملىرى تەرىپىدىن داۋام قىلىۋاتىدۇ. بۇ يەرگە كېلىشىمىزدىكى مەقسەت ئاۋسترالىيە پارلامېنت ئەزاسى كۇگلېر خانىمنىڭ رىياسەتچىلىكىدە تۈنۈگۈن ئاۋسترالىيە پارلامېنتىسىدا بىر گۇۋاھلىق يىغىنى بولدى. بۇنىڭغا كامپ شاھىتى سايراگۈل خانىم قاتناشتى. ئانىڭدىن كېيىن ئاۋسترالىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى مەۋلان، رەئىسىمىز مەۋلان بىلەن بىرلىكتە بۇ ياقتا ئاۋسترالىيە پارلامېنتىنىڭ تۆت ئوخشىمايدىغان پارتىيەدىن پارلامېنت ئەزالىرىنىڭ قاتنىشىشى بىلەن بىر گۇۋاھلىق يىغىنى بولدى. بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى ئومۇمىي ۋەزىيەت ھەققىدە سۆھبەتلەر ئېلىپ باردۇق، سوئاللارغا جاۋاب بەردۇق. مەقسەت، چۈنكى بىز ئۇلار بىلەن بىر قانچە يىللاردىن بۇيان، ئايلاردىن بۇيان تور ئارقىلىق كۆرۈشكەن ۋە ئاۋسترىيە پارلامېنتىدىن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلغۇزۇش ۋە ئاۋسترىيە پارلامېنتىدا ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىنى قۇرۇش ۋە ئاۋسترىيە ھۆكۈمىتىنى ھەرىكەتكە ئۆتكۈزۈشتىن ئىبارەت بىر قاتار پائالىيەتلەرنىڭ تەييارلىق خىزمەتلىرى قىلغان. تۈنۈگۈن بۇ مۇناسىۋەت بىلەن كۇگلېر خانىمنىڭ تەكلىپىگە بىنائەن بۇ يەردە ناھايىتى گۈزەل بىر پائالىيەت بولدى. پائالىيەتلىرىمىز بۇ يەردە داۋام قىلدى. مانا ئاۋسترىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بۇ يەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى 2-3 كۈندىن بۇيان جەنۋەدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئالدىدا قىلغان رەسىم كۆرگەزمىمىزنى كېچىدىن بىزنىڭ ئىجرائىي كومىتېتىمىزنىڭ مۇئاۋىن رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدۇن، بىزنىڭ ئىشخانىمىزنىڭكى خىزمەتچىسى ئەركىن زۇنۇن، ياشلار كومىتېتىمىزنىڭ رەئىسى كېچىچە ئۇ جەنۋەدىن رەسىملارنى ئېلىپ، بۈگۈن ئەتىگەن ۋىيانناغا يېتىپ كەلدى. بۇ يەردە جەنۋەنىڭ، ئاۋسترىيەنىڭ ۋىياننانىڭ ئەڭ ساياھەتچىلەر كۆپ كېلىدىغان بۇ مەيدانى شتېفان مەيدانىدا بۇ رەسىم كۆرگەزمىسى باشلاندى بۈگۈن. ناھايىتى كۆپ قىزىقىشقا سەۋەب بولۇۋاتىدۇ. بۇ مۇناسىۋەت بىلەن بۇ ياقتىن پۈتۈن يۇرتداشلىرىمىزغا بولۇۋاتقان پائالىيەتلەر ھەققىدە بىر دوكلات بېرەيلى دېدۇق. بۇ يەردە يەنە شۇنى ئالاھىدە ئەسكەرتىپ ئۆتىمىز. دۇنيانىڭ ھەممە يېرىدە، بولۇپمۇ غۇلجىدا، بۇ غۇلجا باشلىق شەھەرلەردە خىتاينىڭ ئىنسانلىرىمىزنى ئۆلۈمگە زورلاۋاتقان كورونا مەسىلىسى مۇناسىۋىتى بىلەن ئىنسانلىرىمىزنى ئۆيلەرگە سولاۋاتقان ۋە نۇرغۇنلىغان ئىنسانلارنىڭ ئۆلۈمىگە سەۋەب بولغان بۇ مۇناسىۋەت بىلەن ھەر خىل نارازىلىق پائالىيەتلىرى ئورۇنلاشتۇرۇلۇۋاتىدۇ. بۇ رەسىم كۆرگەزمىمىزنىڭ مۇھىم كۈن تەرتىپىنىڭ بىرسىمۇ شۇ. ئەمدى بۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكىنىڭ ئاق سارايىنىڭ ئالدىدا، ۋاشىنگتوندا ئاق سارايىنىڭ ئالدىدا 3 كۈندىن بۇيان ئاچلىق ئېلان قىلىۋاتقان ئۈچ دانە كامپ شاھىتىمىز ۋە ئۇنىڭغا قوشۇپ ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئەلپىدار خانىمنىڭ ۋە يەنە باشقا قېرىنداشلىرىمىزنىڭ قوللىشى بىلەن بىر ئاچلىق ھەرىكىتى باشلاندى. بىزنىڭ كامپ شاھىتىمىز زۇمرەت داۋۇت، تۇرسۇنئاي زىياۋۇدۇن خانىم ۋە گۈلزىرە خانىملار بۇ يەردە 3 كۈندىن بۇيان ئاچلىق ئېلان قىلىپ، ئاق سارايدىن، ئامېرىكا ھۆكۈمىتىدىن شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان بۇ زۇلۇملارغا نىسبەتەن ئەمەلىي ھەرىكەت قوللىنىشىنى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەمەلىي ھەرىكەت قوللىنىشىنى، ئامېرىكا ھۆكۈمەت خادىملىرىنىڭ بۇ مەسىلىگە ئىپادە بىلدۈرۈشىنى تەلەپ قىلىپ، 3 كۈندىن ئارتۇق ۋاقىت بولدى. ناھايىتى زور پىداكارلىق بىلەن بۇ ئاچلىق ئېلان قىلىۋاتىدۇ. بۇ مۇناسىۋەت بىلەن مەن بۇ يەردىن بۇ ئاچلىق ئېلان قىلىۋاتقان كامپ شاھىتلىرىمىزغا، بۇنىڭغا ياردەم قىلىۋاتقان، قېشىدا تۇرۇۋاتقان ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئەلپىدار خانىمغا ۋە باشقا قوللاۋاتقان، دەستەكلەۋاتقان پۈتۈن يۇرتداشلارغا دۇنيا قۇرۇلتىيى نامىدىن چوڭقۇر سالاملىرىمنى، ھۆرمەتلىرىمىزنى بىلدۈرىمەن. بىز سىلەرنىڭ ئارقاڭلاردا، غەيرەت قىلىڭلار. زور پىداكارلىق قىلىۋاتىسىلەر. ئاچلىقنىڭ نېمە بولغانلىقىنى سىلەر كامپلاردا كۆرگەن، بۈگۈن يەنە بۇنىڭغا داۋام قىلىۋاتىسىلەر. سىلەرنىڭ بۇ قىلىقىڭلاردىن مىللىتىمىز رازى. ئۇ دۇنيالىق، بۇ دۇنيالىق، ئۇ دۇنيادىمۇ بۇ ئەجرىڭلارنى ئاللا بېرىدۇ. بۇ دۇنيادا خەلقىمىز سىلەرنىڭ ئارقاڭلاردا. بىز ھەر قانداق ياردەمنى، قوللاشنى قىلىشقا ھەر زامان تەييار. بىزنىڭ ئاۋسترىيە ئۇيغۇر جەمئىيىتىمىزنىڭ رەئىسى مەۋلان ئەپەندى يېنىمىزدا. مەۋلان ئەپەندى، سىزنىڭ بىر قانچە گېپىڭىزنى ئاڭلايلى. رەھمەت. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى جەنۋەدىكى پائالىيەتلىرىنى داۋام قىلىپ، بىزگە مەيەردىكى پائالىيىتىمىزنى قوللاپ-قۇۋۋەتلەپ، ئۇ يەردىكى ماتېرىياللارنىڭ ھەممىسىنى مەشەگە كېچىچىلەپ قوشۇپ كېلىپ، مەيەردە بىر رەسىم كۆرگەزمىسى ئېلىپ بېرىۋاتىمىز. تۈنۈگۈنكى پائالىيىتىمىز شۇنداق مۇۋەپپەقىيەتلىك بولدى. دولقۇن باشقاننىڭ دېگىنىگە ئوخشاش، دولقۇن رەئىسنىڭ دېگىنىگە ئوخشاش، ئۇ ئورۇنلاشتۇرۇش نەچچە ئاينىڭ ئالدىدىكى بىر تەييارلىقلارنى كۆرۈشۈپ نېمە قىلغان. شۇ ئىككى ئەڭ مۇھىم تېما ئۇ يەردە ئاساسلىق قولدا تۇتۇلدى. بىرىنچىسى، ئاۋسترىيە پارلامېنتىدا ئىرقىي قىرغىنچىلىقنى ئۆتكۈزۈش. ئىككىنچىسى، ۋەتىنىمىزدىكى ئىشلەپچىقىرىلىۋاتقان قۇل ئەمگەكتىكى مەھسۇلاتلارنىڭ ئاۋسترىيە بازىرىغا كىرىشنىڭ ئالدىنى قانداق ئالىمىز دېگەن تېمىدا چوڭقۇر مۇزاكىرە بولدى. بۇنىڭغا دولقۇن باشقاننىڭمۇ ئۇ يەردە جاۋابىدا ئامېرىكىدا چىقارغاندەك بىر قانۇننىڭ ئاۋسترىيە پارلامېنتىدىن چىقىشىنى تەلەپ قىلدۇق. بەك مۇۋەپپەقىيەتلىك پائالىيەتلەر ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۈگۈن كەچتىمۇ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش بىر ئورۇنلاشتۇرۇشىمىز بار. ئۇنىڭدىمۇ ئۇ يەردە نەق مەيدان تارقىتىشقا تىرىشىمىز سىلەرگە. دولقۇن رەئىسكىمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن. بىز قولىمىزدىن كەلگەننىڭ ھەممىنى قىلىۋاتىمىز. پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلارنىڭمۇ قولىدىن كەلگەننى قىلىشىنى ئۈمىد قىلىمىز. ئامېرىكىدىكى ئاچلىق ئېلان قىلغان قېرىنداشلارنىڭكى يېنىدا ئىكەنلىكىمىزنى بۇ يەردە بىلدۈرىمىز. تۈنۈگۈن دولقۇن رەئىس بىلەن بىللە زۇمرەت ھەدىمىز بىلەن تېلېفوندا كۆرۈشتۇق. سالامەتلىكىنىڭ ياخشى ئىكەنلىكىنى ئېيتقان بولسىمۇ، ئەمما ئۇ يەردە كەچتە ئۇخلىيالمىغان ۋە ئاچلىقتىن قىينىلىۋاتقانلىقىنى ئېيتتى. ھەممىمىز ۋەتىنىمىزنىڭ، شەرقىي تۈركىستانىمىزنىڭ ئازادلىقى ئۈچۈن، مۇستەقىللىقى ئۈچۈن، ۋەتىنىمىزدىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئازراق بولسىمۇ نەپەس ئېلىشى ئۈچۈن قولىمىزدىن كەلگىنىنى قىلىشقا تىرىشىمىز، داۋام قىلىمىز. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.